الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا وأفعالنا وأقوالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له أبدي سرمدي لا أول له ولا آخر له لا زد له ولا ند له لا بشير له ولا نذير له ولا وزير له ولا مشير له لا والد له ولا ولد له ولا مولود له وأشهد أن سيدنا وسندنا ومولانا وحبيبنا وشفيعنا وطبيب أمراض قلوبنا وقرة أعيننا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإنك لتهدي إلى صراط مستقيم وقال الله تبارك وتعالى في مقام آخر وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا وقال النبي صلى الله تعالى عليه وسلم من أحب سنتي فقد أحبني ومن أحبني كان معي في الجنة أو كما قال عليه الصلاة والسلام دعوت حق اسلامی 61 مرکز صدر بازار توڑیر نس یونین کونسل من جانب اسد اللہ ما استاس و مخ کی دو قرآن کریم دیو دو آیتن مبارکو سلگ حصے تلاوت کرے او دا حدیث دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا ما یو حدیث مبارکہ تاس و مخ کی عرض کر عزت مندو غالباً دا سلور پنزو جمونا را روانا مسئلہ دا چی اتباع رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا آغیبان دی تاسو بمختلف جمعو کی آیاتونا دا قرآن کریم
او احادیث در رسول اللہ صلی اللہ علیہ وسلم واردل انشاءاللہ ننم فا اتباع نبی علیہ الصلوۃ والسلام او دا بدعات و نرزان ساتلو ببارکی با بیانوی کا خیری عزت مندو پا دنیا کی دا نجات لارے او دا خلاصی لارے چی سڑے سمرم نظر کئین دو لاری دی او دا غد دو لاری پا حقیقت کی او لار دا خو ظاہرن دو لاری دی یو لارا دا اللہ رب العالمین کتاب دے او دوے ملارا دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنت تی چکل یو مسلمان سڑے اغوی چی ما تا پا دنیا کے اغا لار ملاو شی اغا طریقہ ملاو شی پا کم بانے چی سڑے دا جہنم دا عذاب نہ بچ کی گی و جنت رتلو والا جوڑی گی نو دایات ساتے بغیر د دو لارو نا پا بل لار بانے دتا نہ جنت ملاوی گی او نہ دتا نجات ملاوی گی او نہ دے کامیابی دے شی. مخ کی جمعو کے ما تاسو تیو حدیث مبارکہ دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عرض کرو چی پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم صحابہ کرام تا تقریر کو بیان کو صحابہ کرام تے فرمائل چی صحابہ کرام زخو بر دنیا نلار شما خطرکت فیکم امرین لن تزلو ما تمسکتم بهما کتاب اللہ و سنت رسولہ. ما پتاسو کے دو خبر پریخو دے کترسو پوری تاسو پاغی باندے زینو تاسو بخطا نشے بیلاری نشے چرے با گمراہان نشے ترسو جی تاسو پاغی باندے روان یای او پاغی منگولک لکی کڑی. یو دا اللہ کتاب قرآن مجید او دویم دا پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم سنت تی چکل یو سڑے پر دوارو لارو باندے زی قرآن کریم باندے عمل کئی او پا سنت دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم باندے عمل کئی چرے بنو گمراہ کی گی. او چکل قرآن کریم پریدی سنت دا طریقہ دا پیغمبر صلی اللہ علیہ وسلم پریدی دا سڑے گمراہ دی. دا دی وجنا پا قرآن کریم کی اللہ وی قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ کچرے تاسو دا اللہ سر مینہ کول غوارے زما پیغمبر دے خلقو تا او آیا نظما تابیداریو کی اللہ بدر سرمینو کی ویغفر لکم ذنوبکم گناہونا بدر لماعب کی. معلوم شودا چی دا اللہ مینو محبت دا اغی انسان سرده چی کم انسان دا پیغمبر صلی اللہ علیہ وسلم تابیدار دے او چی کم سرے کم انسان دا پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم تابیدار ندے دا اغی انسان سر چرم دا اللہ مینو محبت نشکی دے. دارنگی دانند آیت چی ما کم ولستو وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنه فانتهو پا دیکم اشارہ دی خبری تدا چی اے خلقو کم حکم چی تاسو تا پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم کئی پا آغی باندی عمل او کئی او دا کم نم چی منی کئی نو دا آغی نم منشے اغم مکوئی. مفسرین حضرات لگی اگر چی آیت خود جہاد پا بارکے دے خو لیکن عام دے تمام اوامر تا تمام نواہی عرض تا شامل لی فہر سکے با آغی تا گولے چیز مارے پیغمبر حکم سدے فاغی باندے با عمل کے او چکم زے کے پیغمبر کریم منع کڑی دا آغی نبا منع کی گی خوا. یہ حدیث پاک کے راضی عبداللہ بن مسعود رضی اللہ عنہ حدیث وے ہو حدیث مسلم شریف کے راضی اغوی چی لعن رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا بعض روایت کی راضی لعن اللہ الواشما والمستوشما والواصلا والمستوصلا اللہ دے پاغے زنانہ باندے لعنت راولی گی کما زنانہ چے خال لگئی او پاغے زنانہ باندے دے اللہ لعنت راولی گی کما زنانہ چے ورلا خالو نہ جوڑئی اور لگئی خال یو خو کچا خال لے چی سڑے سر رنگ مانگے سر اولا گئی او اگا بیاروانی گی نو اگا جائز دے زنانو دا حسن دا پارا یو پاخ خالو نا لگاول لکر باز خزی لگئی پا زنہ باندے پا تندی باندے
چی آغا بیا نہ روانی گی آغا پوخ خالی دا بالکل ناروا دی. دا بعض خلق پلاسنو باندھ نمونہ لکھی دام ناروا دی پاخ نمونہ لکھی سوکسلی کی سوکسلی کی داخن دی. نو حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ فرمائل چی لعن اللہ الواشما والمستوشما چی پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمائی اللہ دے لعنت راہولے گی پاغ زنانا کما زنانا چی خال لگئی او پاغ زنانم دے اللہ لعنت راہولے گی سوک چورلہ جوڑی والواسلہ والمستوسلہ اللہ دے پاغ زنانا باندے لعنت راہولے گی چی کما زنانا دخپلو وختو سرا د نورو زنانا وختو یو ځای کوي د خایس د پارا خو با داسه کېدل وسم کی چې کمه زنانا د اغه وخت به کار نو اغه د نورو خزو وختو د خپل وختو سره یو ځای کوي نو الله دې پاغه خزه باندې لعنت راولېږي کما خزا چې د خپل سر د وختو سره نور وخت یو ځای کوي د خایس د پارا او په هغه زنانم دی الله لعنت راولېږي کما زنانا چې ولدا وخت یو ځای کوي. یا بعض روایت کې راځي چې لعن الله الواشمات والمستوشمات والواصلات والمستوصلات والمتفلجات للحسن. دا یو ټکی سره سیوا کوي الله په هغه زنانو باندې هم لعنت راولېږي کما زنانا چې هغه د خپل غاښونو په منځ کې لارې جوړي غاخونا کو لاوی دے دے پارا چی دا خیستخ کاری گی. او پا آغی زنانو پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم لانت ویلے دے کمی زنانا چی دے خپل ریزو نویخت لرکی دا خیست دا پارا. دا خو بیا بارحال زنانو پا احکامات کم انشاءاللہ تفصیلی بیان راشی. خو بارحال دا حدیث عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ بیانو یو زنانو آغی واوری دا عبداللہ بن مسعود رضی اللہ عنہ پا آغی خزو باند لعنت وی کما خزو چی خال لگئی او پا آغی خزو باند لعنت وی سوک چولا جوڑی پا آغی خزو لعنت وی چی سوک وخت یو زائی کئی دخپلو وختو سرا او سوک چی یو زائی کئی نو پا آغی بانم لعنت وی اغا اور پسی رالا وی بلعنی انکا لعنتا کئیتا و کئیتا ما تا چاویلی دی ابن مسعودا چی تب پلان کئی زنانا و پلان کئی زنانا و پلان کئی زنانا باندی لانت وی توی چی دادو دی دا کارون پیغمبر علیہ السلام پا دی لانت وی لی دی. حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ تا فرمائی کیف لا العنو زب سنگا لانت نوی ما پا آغی خزو باندی چی پچاخ باندی پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم لانت وی لی دی او آغا لانت پا قرآن کریم کی هم موجود دی زب ولی پا آغی خزو لانت نوی ما آغا زنانا آغا قرآن خوانا و قرآن کریم ویلیو. عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ تا فرمائی چی قرآتو ما بین اللوحین فما وجدتو فیہی. اے ابن مسعود عجیب خبر دی دا اکڑا چی قرآن کم دا خبرشتے ما خو قرآن کریم دا اول نراوالا تر آخر پوری سو سو کرتی لستے دے خدا خبر پکی ما چرتم ندلی دلی زکا عربی زنانا بی واغی پا عربی پوی دل قرآن کریم کی صدی اللہ منگ قرآن کریم لستل دیتا وائی جی صرف پنا ذرا باندھی ولولو کنا خزم وی منگ سبق راضی و منگ ویلے لے سڑیم وی منگ ویلے لے دیتا لستل خو نوی دا خو تلاوت تے بھائی لستل خو دیتا وی سی لستل چتے پا مانا پوئے گئے تیلو لینو بیارا شو گورا. آغا زنانا دلائی مسعود تا فرمائے چے اے ابن مسعودا ما خو دا طول قرآن کریم پانا پا پانا کرخا پا کرخا باندے کتلے دے دا مسئلہ خوپا کی مانوالی دلے چدا کما مسئلہ تا بیانے. حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ تا فرمائی کچر تا دا قرآن کریم پا صحیح طریقہ باندے لستے وے نو تاو پا کی منتے وے تاو پا کی مندلے وے کتا صحیح لستے وے نو عبداللہ ابن مسعود تا فرمائی چی تا پا قرآن کی ندی ویلی چی وما آتاکم الرسول فخذوہو وما نهاكم عنه فانتهوا دکم شیز حکم چې درته پیغمبر کینو هغه باندې عمل کوي صلی الله علیه وسلم او دکم شیز نه چې تاسو پیغمبر صلی الله علیه وسلم من کینو دا هغه نه من شي د قرآن کې نه دی ویلي. هغه خزور ته وی چې او دا خو می په قرآن کې ویلي دی نو په دې خزبان پیغمبر کریم صلی الله علیه وسلم لعنت ویلې زکه په زویما او قرآن هم دا لعنت معلومیږي. نو عزت مندو
دنجات د پار لار عرض میں ارتدا کو دنجات د پار لار قران کریم دی سنت د پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم دی دا دو لاری دی او حقیقت کے دا دوار یو لار دا یو لار دا خا زکر خو پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمائلیو من اطاعنی فقد اطاع اللہ ومن اطاع اللہ دخل الجنہ چاچ زما خبر من اللہ زما تابیداری اکڑلا پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمائی دے انسان دا اللہ تابیداری اکڑلا دے دن نوی جی دا سنت دے مارا تمخ کی تفصیل کرو چیرہ دا خود پیغمبر سنت دی صلی اللہ علیہ وسلم و ان صاحب دار نو پدی اللہ خوشحالی کی کنا دا پیغمبر پا طریقہ اللہ نو خوشحالی کی من اطاعنی فقد اطاع اللہ پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمائی چاچ زما تابیداری اکڑا فتحقیق سرا دے سڑی دا اللہ تابیداری اکڑا او چاچ دا اللہ تابیداری اکڑا نصبوشی دخل الجنہ اللہ بے جنت دنکی ومن عصانی فقد عصو اللہ چاچ زما خلاف کو زما طریق پر خودا دے سڑی دا اللہ خلاف کو او چاچ دا اللہ خلاف کون دا سڑے قریب دے چلائے انہی سے او جہنم تے وردن نکی قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اس دے آیت تا سوچے کو اس پہ پوشی اے زما محبوبا اے زما پیغمبرا دے خلقو تا اعلان اکا کچر تاسو دا اللہ سرا من غواڑے نو زما تابیداری اوکے فتبعونی راش زما تابیداری اوکے او تابیداری آمدہ کم طریقہ بانے چے پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم کم یو کار کرے پا آغی طریقہ باندے بیتکے صرف یو یو چیز کے ندا تابیداری ہر سکے بدا اللہ را پیغمبر تابیداری کے مادر تمخ کی آیت لستے ہو چلا فرمائے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ تاسو دا پارا پا پارا دا پیغمبر دا اللہ کے بہترین نمونہ موجود دا ہر سچکے نو پاگے کی دا خپل پیغمبر صلی اللہ علیہ وسلم طریقہ گورا چپ دے کے زما دا محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم کم طریقہ وا پاگے پس لار شکانا پاگے باندے عملو کا او کچر اتدا سے نکے پاگے باندے عمل نکے نو گورے واورا پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمائی چے چا زما دا سنت نا مخوالو زما دا طریقے نا اعراضو کنو فلائسا منی دا سڑے زما امتی ندے دا قیامت پر از بیز شفاعت نکو ما دا قیامت پر از بانے بیز شفاعت نکو ما خوا نو عزت مندو اللہ با منگو تاسو نجات ممو جی زمانگ پا غم کے زمانگ پا خادے کے زمانگ پا ناستا کے زمانگ پا اولارا کے زمنگ پا دکاندارے کے زمنگ پا ملازمت کے زمنگ پا زمیندارہ کے زمنگ پا تمام کارونو کے دا پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم طریقہ موجود بھی امنگ پا دے پخر کو جدا منگ زکر کو جدا زمنگ دا نبی طریقہ صلی اللہ علیہ وسلم او کچر دا سے نہیں نمنگ چرے نشو کامیابی دیکھا ولی پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم صحیح حدیث تے پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمائے چے لا یؤمن احدکم لا یؤمن احدکم حتی یکون ہواہ تبعا لما جئت به تر آغی وقت پورے یو سڑے دا کامل ایمان والا نشی جوڑے دے تر سو پورے چا دا آغا تمام خواہشات دا آغی دین نری تابع شوی کم دن چی مارا اوڑے دے کم دن چی پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمائی ما دے خلقو تا پیش کرے دے چی دین اسلام دے تر سو چی دا تمام خواہشات دا آغی دین تابع ندین دا سڑے دا کامل ایمان والا ندے آغی وقت پورے دے دا کامل ایمان والا نشی جوڑے دے خواہ اللہ بستا ایمان کاملی گی چی ہر سکی تر خپل پیغمبر طریقہ ہو کی صلی اللہ علیہ وسلم او دا بدعات نزان اس آتی زکا بدعات پا تمام اشیاؤ کی موزر شیرے خوا نہایت ضررناک شیرے او دا سڑے سخ مخالب دید اللہ را پیغمبر صلی اللہ علیہ وسلم چی پا دین اسلام کی رزان نا بدعات وردن نا کی دا دیو جن دا امام مالک رحم اللہ قول کے راضی
کتاب الاعتصام کے امام شاطبی رحم اللہ ذکر کرے دے وہ من ابتدع فی الاسلام بدعه یراها حسنه فقد زعم ان محمدا صلی اللہ علیہ وسلم خان الرسالہ. کم سڑے چپ اسلام کی رضانہ طریقے جوڑی او بیاوی چی دا ما خکارو کو او اغی تخم وی حسنہ مرتوی نو دی سڑی دا گمان دے چی پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم نعوذ باللہ ثم نعوذ باللہ دا نبوت پر ڈیوٹے کی خیانت کرے دے ولی دا خیال دے چی دا کار زدک کوم چی دا خکار دے نسا مطلب پیغمبر علیہ السلام ندے کرے زی کوم خدے نسا دا خیال دے چی تر پیغمبر علیہ السلام نلگو نی خپوئے گی بنو زکا بتوی چی دا پیغمبر علیہ السلام ندے کرے زی کوم زکا چی خکار دے یا خو بداوی چی زر پیغمبر علیہ السلام نخپوئے گا ما نبیام تا مومن نی او کچر داوی چی یرا پیغمبر علیہ السلام ندے بیان کرے کی دیشی چا عذر ورطا دا چانا یری دا خیانت پر رسالت کی کرے وزی خلقو تا بیانو نو بیا خم کافر کے گی نو علا بتا کامل ایمان والا جوڑے گی چی تبس داوی چی دن آغا دن دے چی کم دن پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم مکتا خود لے دے دن آغا دن دے کم دن چی صحابہ اکرام و رضوان اللہ تعالی علیہ مجمعین مکتا خود لے دے کدہ آغی نما سوا خکار دے خوچی آغی ندے کرنو آغا دن ندے آغی تا بدعات وی بیا. ابن کثیر لکی وی وَأَمَّا أَهْلُ السُنَّةِ وَالْجَمَاعَةِ فَيَقُولُونَ كُلُّ قَوْلٍ وَفِعْلٍ لَمْ يُثْبَتَنِ الصَّحَابَةِ فَهُوَ بِدْعَةٌ لِأَنَّهُ لَوْ كَانَ خَيْرًا لَسَبَقُونَا إِلَيْهِ لِأَنَّهُمْ لَمْ يَتْرُكُوا حَصْلَةً مِنْ خِصَالِ الْخَيْرِ إِلَّا وَقَدْ بَادَرُوا إِلَيْهِ وَي أَهْلِ سُنَّةِ وَالْجَمَعَةِ وَالَا چِدِي أَهْلِ سُنَّةِ وَالْجَمَعَةِ وَالَا اُپِجَنَخَا أَهْلِ سُنَّةِ وَالْجَمَعَةِ وَالَا اُگُورَ چِ سُوك دِي وَي وَأَمَّا أَهْلُ السُنَّةِ وَالْجَمَعَةِ سَيِّ أَهْلِ سُنَّةِ وَالْجَمَعَةِ وَالَا چِدِي آغَا سُوك دِي آغَي دَا خَلَق دِي فَيَقُولُونَ كُلُّ قَوْلٍ وَفِعْلٍ لَمْ يُثْبَتَنِ الصَّحَابَةِ فَهُوَ رَدٌّ يَا فَهُوَ بِدْعَةٌ آغی وی چی ہر قول ہر کار چی دا صحابہ کرام نندے ثابت ہر کار او ہر پیل چی دا صحابہ نندے ثابت نو آغا کار ندے سی آغا کار ناکار دے آغا بنکے ولی لئنہو لو کان خیرن لسبقونا الیہی کچر دا خکاروی نو زمانگ نمخ کی با صحابہ کرامو کڑے وی کدا خکاروی نو زمانگ نمخ کی با صحابہ کڑے وی کدا ولی زکا صحابہ کرام خود دا سی مخلوقاتو دا سی خلقو چی دا خیر یو کارم آغی ندے پریخو دے مگر آغی کڑے دے دا خیر یو کارم آغی ندے پریخو دے آغی کڑے دے نکجر دا دا خیر کاروے ندا با صحابہ کڑے وے خود چی صحابہ ندے کڑے ندا دا خیر کار ندے دا دا اہل سنت والجماعت والا مسلک دے خوا اہل سنت والجماعت دا سی خلقی بعض خلق پنون بانی زانت اہل سنت والجماعت والا ہوئی او کار دا اہل سنت والجماعت والا نکی پنمونو بانے کار نکی کی خواہ کار آگا دے چی عملی کارو کے کار دارے چی تخپل عمل خپل عقیدہ دو قرآن و سنت برابر جوڑا کی خواہ نو عزت مندو آلا بمنگو تاسو کامیابی گو نجات بمو جی زمنگ تاسو پا آرے طریقہ کی طریقہ دا پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم راشی او منگو تاسو پا آگے باندے عملو کو پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم روایت کی راضی صحابی فرمائی اور از منگ تا بیان کو نو سے بیان کو سنگ بیان کو وعظنا موعظۃ بلیغۃ وجلت منها القلوب وزرفت منها العیون پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم دا سے بیان منگ تے اور از کو چنے حیات بلیغ او پورا بیان منگ تا او کو دا سے بیان او کو چ وجلت منها القلوب چ خلق پزلنو کی دا اگینا ير رالا دا سے سخت بیانے ہو کو چیزنو کی روح براغے یر رالا او دا سے بیانے ہو کو چی وزرفت منہ العیون دا اغی بیان دا وجنا دا خلق دستر گنا اوخ کی لاری دا صحابہ کرام دستر گنا اوخ کی روانے وی جڑلی صحابہ کرام فرمائی چی منگ اور توی چی ادھا اللہ پیغمبرا دا خوتا منگ تا دا سے بیانو کلکا چی تز منگ نروخ ستے گیا او تا منگ پریدے لکا چیستا آخرانے دا بیانی دا سے تیٹ بیان دے منگ تو کو
نو منگ تا وصیت ہو کا چھ منگ پاگے باندے عملو کو دا غا وصیت دے آخرانے دا پیغمبر صلی اللہ علیہ وسلم خواہ پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم تا فرمائے اوسوکم بتقوی اللہ زو وصیت کو متاسو تا پا دے باندے چھ دا اللہ نا یرکو ایزان کی تقوی پیدا کئی اوسوکم بتقوی اللہ زو وصیت کو متاسو تا پا تقوی باندے چیزان کے دا اللہ نا یر پیدا کئی تقوی دیر گران کار دے خواہ یو خزمنگ استاسو تقوی دا چی دا خلقو پا مخ کی یو غگرانی سو بل غگرانی سو تو با خدای تو با دی پلان کی تو گو را چی دا سور غلط غلط گناو نا کئی ادی پلان کی تو گو را بل را تخکاری خپل زان را نیری اب سر الناس من کان بی غیوبی ہی بسویرن وان غیوب غیر ہی ضریرا خلیدن کے خواہ انسان نے چدیر خپل گریوان کے سوچ کی چیز دان کے سمرا ما کے سمرا نقصانات تھی نو یو خزمنگ دا تقوا دا چی بس دخل کو مخ کی متقی سی بھی اج دخل کو نہ خواش نہ بیا دا نہ بلغ زیاد نہ کار انسان نہیں خ دے تا تقوا نہ وئی تقوا دے تا لگو مثال خے منو حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے اسی تپوس کو وئی تقوا ست وئی اغور تو وئی وی تا چرتا داس یو لارا بانی تلی چی اغا تنگ لاری او زا شوکین دوار وارا خود تراغی از غی پا داس جا چیز تلی اغور توی آوی تا سنگ چل کے نغور توی بزان تا کپڑی را طولو منو وی تقوی دیتا وی چی دا گناو دن داس زان ساتی لکا سنگ چی دا خپلی کپڑی را از غو نساتی دیتا تقوی وی تک دا تقوی دیتا وی چی دا گناو دن داس زان ساتی لکه څنګه چې یو سړی د ازغو په لاره باندې روان دی او هغه د ازغو نه د خپلې کپړې را بچ کړي ځان ته را اوچتې کړي دی او ځان سره را جوختې کړي دي ندی خوا کېږي چې داس غې ورسره ونخلي او ندی خوا کېږي چې داس غې ورسره ونخلي دې ته تقوا وایي شاعر وایي خل الذنوب صغیرها وکبیرها ذاک التقا خل الذنوب صغیرها وکبیرها ذاک التقا وعمل کماشن فوق ارض الشوق احذر ما یرا وی والو گناونا اولوی گناونا ٹول پریدوا نو دیتا تقوا وی سپریدوا والو گناونا اولوی گناونا ٹول پریدوا نو دیتا تقوا وی او دا سکارو کچ وسنا کماشن فوق ارض الشوق احذر ما یرا دا سجن پا دنیا کی تی روا لکه یو سړی چې د ازغو په ځمکه باندې روان دی او دې د ازغو نه ځان بچ کوي داسې د ګناهونو نه ځان بچ کوه لا تحقرن من الذنوب صغيرة لا تحقرن من الذنوب صغيرة ان الجبال كبيرها من الحصوى ګناهونو ته وړه ګناه مو وایا که وړه ګناه ده نو هغې ته وړه مو وایا هغې ته سپک مو ګوره ځکه دا لوی لوی غرونه چې جوړ شوي دي نو دا د وړو وړو کانونه جوړ شوي دي زمان خلق ویر بس دا سره خلاف سنت دینو کو دے کو دے کو کدے ونه کو دے نہ کی کنا سنت دی کرے پہ عمل کو دے کو کرے عمل نہ کنو دے نہ کی کنا نہ نہ سڑیے دا سے مکوا لا تحقرن من الذنوب صغيرة گناہ تا وڑا مو آیا وڑے گناہ تا سپک مو گورا چ دا وڑا گناہ ر خیر دے ول ان الجبال كبيرها من الحصوى دا دمر لوی لوی غرونه چ دین دا وڑو وڑو کانونه جوړ شوی دی غر خو یو کان نه دے کنا وڑی وڑی گٹے وڑا وڑا کانی دی بس نو چی وڑا وڑا گناونا کے نو بس لوی غرب دو گناونا دا تجوشی نو تقوا دیتا ہو چی تمام گناونا نزانو ساتی خوا او بیا وورا المتقیو ابن جریر وی المتقیو من سلک سبیل المصطفی ونبذ الدنیا وراء القفا متقی چاہتا ہوئی متقی آگے چاہتا ہوئی چی من سلک سبیل المصطفی چدے دا محمد مصطفی صلی اللہ علیہ وسلم پلارا باندے نیغ روان دے نیغ روان دے تیتا متقی ہوئی خواہ وہ یہ پلانکے ملئی سے اب دیر سخ متقی دے او پلانکے کاکا دیر زیاد متقی دے دیر پریزگار دے او چدا آغا عملو گورن آغا طول دا پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم دا طریقی خلافی نو باید دا متقی ندے حدیث میں در تمخ کے نوے لے چی پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم اوپر مائل چا اللہ جبریل یمین توی لارشا ان اقلب مدینه کزا و کزا دا پلان کې کله د ویخ نه ختم کا چې جبرئیل یې
تبارک الذی بیده الملک وهو علی کل شیء قدیر. تبارک الذی خلق کل شیء کنا اور پسے سوئے چی الذی خلق الموت والحیاۃ لیبلوکم ایکم احسن عملا. برکت چولو والا اللہ دے چ دا پلاس کی ٹول اختیارات دی او دا اللہ تعالی پہ ہر چیز باندې قدرت والا دے. نور پسی وے کم اللہ برکت چولو والا دے الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا. اغزاد چ مرگ او جند پیدا کرے دے دے د پار چ تاسو باندې امتحان او کی چکم یو پتا سو کے د خیستا عمل والا دے لیبلوکم ایکم احسن عملا. دے د پار چ امتحان او کی پتا سو باندې چکم یو پتا سو کے خیستا عمل والا دے. منگ نہ اللہ خیستا عمل غواڑی خا منگ نہ اللہ ڈیر عمل نہ غواڑی چ بس فورز لگی آیا زان ستڑے کا اوستا عمل دا پیغمبر صلی اللہ علیہ وسلم پا طریقہ نہ دے دا سے عمل اللہ زمانگ نہ غواڑی او نہ دا سے عمل دا اللہ پا دربار کی قبلی گی حالا با زمانگ اوستا سو عمل قبلی گی چی آغا لگ دے خو پا طریقہ را پیغمبر علیہ السلام بانے دے او کاغا ڈیر دے خو چی دا پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم دا طریقے خلاف دے نو آغا عمل تا مخوشا لے گا. دا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ واقعہ تفسیر قرطبی ذکر کرے دا وی دے دے یو راہب سارا یو پیر سیب سر ملاو شو آغا پیر سیب دا سے اوچی آغا دا نسواراو او آغا بشپور از دا اللہ عبادت کو اگدی اگدی کپڑے پیدا کرے وی او بلکل شپور از با عبادت کی مبتلا او دمر بنوز گارے رے چی آغا خپلے کپڑے وینزلے وی ار وقت بد اللہ پہ عبادت کے مبتلا ہو. حضرت عمر رضی اللہ عنہ لیدو انو چوی لیدل او داغن حالات معلوم کرو انو پجڑا شو چاور توی مایوب کی کہا یا امیر المؤمنین امیر المؤمنین ولی جاڑے ولی خپشوی اغور توی دی سڑی دو وجن جاڑا ما چی گور شپور از دا اللہ پہ لار کی لگیا رے دا اللہ پہ عبادت کی زانے ستڑے کڑے رے خو لیکن طریقے دا شریعت مطابق ندا نزان استڑے کو دا غی سر بجہنم تروانی طریقے دا شریعت مطابق ندا نزان استڑے کو استڑے کو استڑے کو اس پہ دب اللہ دا استڑے والے ورنکی خواہ اس پہ دب اللہ ورنکی علب پیدا ملاوی گی زمان عزت مندو کہ لگ عمل من کو چی اغا پا طریقہ دا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کو. ابن کثیر خبر ذکر کی خواہ ابن کثیر ذکر کی چی فَإِنَّا للعمل المتقبل شرطین دا آغی عمل دا پارا کم عمل چی دا اللہ پا دربار کی قبلی گی دا غیر پارا دو شرطو ندی دا غیر پارا دو شرطو ندی و پا کار دارے چی دا دو شرطو نا ارچ اگزان سر یاد کی ذکر چی عمل کی و قبلی گی ننسلے کے اگا دو شرطو نا کم دیو دا دے چی احدهما ایکونا خالصا لوجه اللہ لنبنے شرط دا دے چی تا عمل کے چی خالصو دا اللہ در زار پارے کے کچرے تید دید پارے کے چھ ما تا دا خلق خسڑے ہوئی ما تا دا خلق خعالم ہوئی ما تا دا خلق خعابد ہوئی ما تا دا خلق امیر سیب ہوئی ما تا دا خلق اجی سیب ہوئی. نو یاد ساتا مال دے لگو پیسے دے لگو لے وقت دے لگو خو اس پیدا بم در تمیلاو نشی ریا شرک اصغر دے خواہ دا وڑو کے شرک دے دا قیامت پر ازبانے آغا خلق چی آغی دا دیر پارا عمل کئی چی خپل عمل نور و خلق و توخی قیامت رس چکلشی ندین با اللہ تا پوست کئی چی تاسو سسا عمل پا دنیا کی کڑیو دی بوئی خدای دمر دمر اعمالم کڑیو پا دنیا کی اللہ بورتوی تا خود دیر پارا عمل کڑیو چی تا تا خلق پا دنیا کی خسڑے ہوئی نو آخو تا تا دنیا کی دیر و خلق و خسڑے ہوئی لنستا بدلا خود ما سر نشتا آخو ستا تا پا دنیا کی دا آغی بدلا ملاو شوی دا آن یو خبر دا چی او سڑے خالص دا اللہ رضا دا پارا کئی او خلق دا غی صفت کئی نو دا خو خبر دا خو نور نا نور خبر دا چی تے خالص دا اللہ رضا دا پارا کئی او کار او خلق ستا صفت کئی ستا مقصد نہیں چی زمان خلق صفت کئی ستا اللہ رضا مقصدی بیا خودش پور اس خلق ستا صفت کئی خو کدار غرض دے چی ما تا دا خلق خسڑے ہوئی نویزان مستڑے کو بیا کار نکی گی. بعض روایت وکر آزیر قیامت پر از بورتا اللہ وی آغی خلق سر ورشے کم خلق تا جتا سو دنیا کے زان خودلے دا غی نبدلو غاڑے ستاسو بدلہ خو ما سر نشتا
نو علاوہ بد عمل قبلی گی چی خالص دا اللہ دا رضا دا پارے کے کہ خلق و تزان خے انستا عمل نہ قبلی گی. اگر یہ روایت کے راضی وقت حدیث تے چی پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمائی چی کلا دا قیامت رشی لنبنے جہنم چی گرمی گی پدرے کسانو با گرمی گی. یو باغ انسانی چی آغا علم کرے پا دنیا کے اللہ بورتا ہوئی چی او انسانا ما پتا بانی دمر دمر احسانات کرو لاسونا میں در لدر کرو سرگے میں در کرو غگونا میں در کرو بدن میں در کرو نور میں در بانی دیر شے احسانات کرو نستا دا آغی نعمتون پا بارا کی زمان دا پارا کم عمل کرے دے. ادا خوب داری انسان تپوس کی گی کنا چی دا دمر احسانات میں در بانی کرو نتا مال سکڑی دی. نو چی کلا دا عالم نا تپوس اکڑی شی آغا عالم گورے ار عالم نتا نخی مخا ہر عالم در تنخیم اغا عالم چی اغا دید پارا علم کردی چی ما تا خلق خسڑی ہوئی اوزا خلقو کی مشہور شما اوزا پا خلقو کی مخی شما دید پارا علم کردی خلقو تا مسئلہ و تقریرو نا کئی. نو اغا عالم بورتوی چی اللہ ما خو علم کردی ہو او دنیا کی میں خلقو تا خود لے استاد دن خدمت میں کردی ہو اللہ بورتوی چی آو تا علم کردی ہو دنیا کی دی خلقو تا خود لے ہو خستا مقصد داو چه ما تا خلق عالم سے بوئی ما تا خلق خمولی سے بوئی او ز خلقو کی مخ کی شما او غخو تا تا دنیا کی خلقو ویلیو نستا ما سر اجر و بدلن نشت دے ستا نور اجر زما سر نشت خوا. حدیث کی پاک رازیو توی بچ دے جہنم تبوزے اغمولی سے بسر دا علم جہنم تروان شی. دویم نمبر کی اغا مجاہد براوستے شی چی اغا دا اللہ پلار کے جہاد کڑو کڑو تردے پورے چی دا اللہ پلار کے شہید شو شہادت اور در اللہ پلار کے ملاو شو خو لیکن داغ نیت صحیح نو چکل جہاد لتن دیر پارا جہاد لتلیو دیر پارا دج کولے دیر پارا جہاد کروانو چی ما خلق اوی نی چی پلان کے دیر زیاد ضرور انسان دے دیر زیاد بادر انسان دے اڑو یریگی نا حلان کی گولے دا مسئلہ دا چی تکبر نرا دے حرام دے ناروا دے خو پا میدان جہاد کے تکبرم جائز دے چی تو دشمن تخپل زان مخامخ کے چی زمان مرادو سوکشتے نا خو با کافر زان خی کنا مسلمان تو خو با نخی کنا انو دے مجاہد چے اغا مجاہد ار مجاہد نخیم گرے اغا مجاہد چے جہاد لا دیر پارا تلے چے ما تا خلق مجاہد ہوئی او ما تا خلق شجاع او بہادر ہوئی. نو حدیث پاک کے راضی قیامت پر چے کلا دے راشی اللہ سا مخامخ شی نو اللہ بو توی چے تابانی میں دم رحسانات کرن تازا مارا زار پارا کم عمل کرے دے دے بور توی چے اللہ ما بانتا احسانات کرو نو ما دا آغی پا بدلا که ستا پلار که جہاد کرو او ستا پلار که ما خپل ځان قربان کرو وی نمیر بدن نلری شو او شهادت را تمیلاو شو ستا لار که میزان شهید کرو ستا رضا را پارا اللہ بو توی چی نانا تا خودی را پارا جہاد کرو چی خلق ما او پی جنی چی پلان که دیر لوی مجاہد دے او پلان که دیر زیاد لوی بادر انسان دے وغا خود دنیا که چی تا شهید شو دیر خلقو ببیاوی تا بدلا خود دنیا که ختم شوی دا. دریم نمبر آغا سخی سیب دے چی آغا شپور از دخل کو دا پارا دخل کو امدادون کئی دا اللہ رضا دا پارا چالا سپیسے ور کئی چالا صدقے ور کئی چا سر سر احسانات کئی چا سر سر احسانات کئی خود سر پارے کئی چی دا اللہ رضا دا پارے کئی خودی رجر دے کردی دا پارے کئی چی ما تا خلق کوئی چی رپلان کئی دیر خسرے دے بس غریبانانو سر دیر خکئی نو او زمان نموشی پر خلق کو چی پلان کئی دیر دوڑی مار سرے دے لکہ خلق کئی راسی. نو یاد ساتا پیغمبر علیہ السلام فرمائے چی داغا سخی سیب چی طول مالی دا اللہ پلار کے لگو لے دے اللہ بورتوی چی تاز مار پارا کم عمل کرے چی مازل دمر مال در کرو دے بو یا اللہ جماعتونو کے میں ور کرو مدرسو کے میں ور کرو پلارو کو سو کے میں ور کرو او غریبانانو مسکنانو لے میں ور کرے دے خوڑیر زیاد سخیم دنیا کے طول مال مستالار کے لگو لے دے اللہ بورتوی چی نانا تا خودی دا پارا مال لگولے و چی خلق تا او پی جنی چی تا سخی سڑے او تا دنیا کے ٹولو خلقو پی جندلے وی چی پلانکے دیر زیاد خسڑے دے دیر زیاد سخی سڑے دے ستا ماس رئیس عجر نشتا ریخا ناغبم جہنم تلال شی نزمانی دتمنو سمر لوی لے کارنامی کری دی خوچی عقیدہ ندر سی دا اللہ رضا پا کے مطلب ندر نو بس دا غیل دے. نو یو شرط ابن کثیر ذکر کئی دا عمل قبل دور پارا سدے چی ایکونا خالصاً لوجه اللہ چی خالص دا اللہ دا رضا را پاری او دویم شرط دا عمل دا قبل دو را پارا دا دے چی پا طریقہ دا چائی پا طریقہ دا محمد مصطفی صلی اللہ علیہ وسلم باندی عمل با دیا لقبلی گی چی ستا عمل پا طریقہ دا پیغمبر علیہ السلام وی کچر ستا عمل پا طریقہ دا پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم باندی نینو بیام نقبلی گی کڈیر زان ستڑے کے کنا خستا عمل دا نبی علیہ السلام پا طریقہ بانے نہ دے نو بیام ستا عمل نہ قبلی گی علا با دے عمل قبلی گی جدا دوارا شرطو نہ پکیوی
یو دا اللہ دا رضا دا پاری او دویم پا طریقہ دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم باندی وی او کچھ رضی پا طریقہ باندی نینو بیاری عمل نقبلی گی ذکا چی طریقہ دا محمد علیہ السلام خو آغا طریقہ دا چی دا طریقہ باری ڈاریک جنت تبوزی ما دا تمخ کی ویلو او تا دا طریقہ پری دے و پا بل باندی روان شی نخو تبا جہنم طرف روان شی تا آغا میغا لار پری خود دا جنت لار دے پری خود دے نتبا سنگ جنت تو رسے گی آغا شاعر شعر میں در تویلو کنا چی ترسم نرسے بکابا اے اے رابی ترسم نرسے بکابا اے اے رابی این راہ کی تمہیں روے بطرکستان است وی زیرے گم چو دا بانڈے والا کاکا تبا خانہ کابی تو نرسے گے زکا دا تخو چپک ملار باندے روانی نو دا خو خانہ کابی تا ندتلے دا خو ترکستان تا تلے دا اس تروان دا ترکستان پا لارا باندے اوے چی زبا خانہ کابی تا رسے گم ان دا دیر مشکل دا علبا خانہ کابی تا رسے چی دا خانہ کابی پا لار روان شی نو علبا جنت تا رسے چی تا دا پیغمبری کریم صلی اللہ علیہ وسلم پا لار روان شی علبا جنت تا رسے چی تا اللہ حکم دا پیغمبر صلی اللہ علیہ وسلم دا حکم مطابق روان شی ولی اللہ خپل پیغمبر تا فرمائی چی و انکا لتہدی الی صراط مستقیم اے زما پیغمبرا یقینا ته چینو خامخا دے خلقو تا لار خے پا طرف دا صراط مستقیم باندے نیغا و برابر لار سو خی اللہ پیغمبر خلقو تا خی اتبار پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم نے غلار دا اتباع دا قرآن کریم آغا نے غلار دا منگو تاسو منس کی وایو کنا اہدنا الصراط والمستقیم یا اللہ منگ تا صراط مستقیم اخایا یا اللہ منگ پا صراط مستقیم بانے مضبوط کا یا اللہ منگ پا صراط مستقیم بانے اچلوا ما مخ کی معنی کڑی وی نو صراط مستقیم مانا منگ دا عوام سنگ کو یا اللہ اخایا منگ تا لارا نیغا برابرا لارا نیغا برابرا نو نیغا برابرا لار کم دا پا خواہی نرازے وی مات اخایا درو غلی وی پا منز کی یارا نیغا برابر لار خود قرآن لار دا کنا نیغا برابر لار خود پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم دا سنت لار دا تاغا پریخی دا تو مات صراط مستقیم اخایا لما تقولون ما لا تفعلون چی عمل پی نکن ولی اگا خبری کے ولی قرآن کریم کے اللہ سوئی یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم اللہ پیغمبر تو فرمائے چی اے زما پیغمبر صلی اللہ علیہ وسلم تو پیغمبران نئی او تپ صراط مستقیم باندھیے تپ سے تپ صراط مستقیم باندھیے نو چتوے ماتا اللہ صراط مستقیم اخایا نو علب تپ صراط مستقیم بانی دے چکر تپ پیغمبر کریم پسی روان شی چکر تر پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم پس سنت پس روان شی نو حدیث میں درتا ویو کنا چس پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم صحابو تو وصیت کو چ اوسی کم بی تقوی اللہ ز تاس تو وصیت کم چ اللہ نہ وے رہ گئی تقوی پزان کے پیدا کی تقوی سر چ اللہ ر پیغمبر پ طریقہ او د اللہ پ حکم نو عملو کی دیتا تقوی ہو صحیح تقوی دارا بیا وتوی چ وسما وتوا د اللہ د وسما وتوا د خپل مشر خبر او منے د خپل امیر خبر او منے و ان تعمر علیکم عبد حبشی اگر ک پتا سو باندے یو تک تور غلام مشر شو یو تک تور غلام در باندې امیر سیف شو دا خبر بم منے او بعض روایت کہ راضی کہ یو داز سڑے استا مشر دے چې دا اغه سر د اوس کی عمر دے دومره بد شکل انسان دے بیا بم تلاغه خبر منے تب نو وی جزر دنا منم دا بعض جاهلانو یرا ګور دا خدای الله فضل دے دا خو این سعادت وزور بازو نیست دا خود مٹو پا طاقت نرازی یار دا خود اللہ پا پزل رازی وی دا بل کلی سڑے راغلے دے دلتا خلکو تا چی دینو مسئلے کئی دا سی کئی و آغا سی کئی و زردی کلی سڑے مو زد دا سی ما پا دیخو نکی گی چی اللہ چالا پزیلت ور کڑے دے اگر کد آغا سر دا وسکی مرم دے اگر کد آغا تکتور دے حبشی دے دا بل مرک دے دا بل علاقی دے خو چی آغا سر حق دے نو حق پسی بزی دا بنوی چی دا خورے گا زمار کلی ندے دا بل کلی دے دا سی دے دا سی دے زبی نمنم نہ نہ پیغمبر علیہ السلام خدا ہوئی چستا مشر دے تا تنی غلار خی خیر تا خی نو کدا غسر دا اس کی عمرم دے تک تور غلام دے غپس امزا دا غ خبرم منا او بیا پیغمبر علیہ السلام فرمائے چی و انہو من یعش منکم فسیرا اختلافا کثیرا
شاندار سوک چه ستا سنا لغن تی رست زمان پاتی شول جنور تا اللہ نصیب کو دے جونده پاتی شو دے با دیر زیاد اختلافات اوینی پا خلکو که سوک با سوی و سوک با سوی لوی اختلافات بشروع لکه و سوک و رکن نو پیغمبر صلی اللہ علیہ وسلم پرمائی جی داغی وقتی بتاسو سکوی دانو سر پیغمبر اسلام زن سر یاد که خدا دیر پیدا منه دا چه دے اختلافات با دور که بسکی پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمائے فعلیکم بسنتی وسنت الخلفاء الراشدین المهدیین لازم دی پتا سو باندے پدغه وخت کی عملو کے زما پ سنت او زما پ طریقہ باندے دغه اختلاف پ دور کے بزما سنت لکونی سی او دے سر بزان او تڑے او زما د صحابه کرام پ طریقو باندے با عملو کے بعض خلق راوتل نو غیر صحابو طریقی پری خو دی و یره صحابی د صحابی خبره باندې به عمل نکو سره د پیغمبر په حدیث په عمل کو نو که صحابی او کار کړی دی و یره دامن زکه نکو چې دا خو صحابی کړی دی ولې دی خو د صحابون لغونی مخ کړي کنه د صحابون مخ پویږي الکه چې ټول صحابه کرام په یو کار متفق دی او هغه یې کین نو تیولې نه کتر صحابون مخ پویږي بیا خو قران کریم هم زبداوی هم صرف نو قرآن کریم چارا جمع کرے دے حضرت عثمان ابن عفان رضی اللہ عنہ را جمع کرے دے نو بیار دام یو سڑے ہوئی بیزدی قرآن کے ذکر سبق نوے ما چی دا خو پیغمبر علیہ السلام ندے را جمع کرے دا خو حضرت عثمان را جمع کرے دے دا خو آسانا خبر دا دین خو آغا دے چی کم دین اللہ دا اللہ پیغمبر و صحابہ کرام منگترہ رسول ذکر پیغمبر علیہ السلام فرمائی چی علیکم بسنتی و بسنت الخلفاء الراشدین المہدین لازم دی پتاسو زما سنتو باندے عمل او زما دا خلفاؤ دا صحابو پا سنتو باندے پتاسو عمل لازم دے او بیاوی چی عزو علیہا بن نواجزے چکونو لگاوی زمان پا دی سنتو باندے دا جامو پا غاخونو باندے ولی خلق برازی اغا با دین اڑی اغا با دن سنت طریقی یرائی سنت طریقو نبری بل طرف تاڑی نو تا پی چکو لگاو چی گوری سوکی در نلری نکی اگر استازو خیالی کل چی او سڑی شیک لک نیسی نو کم دیکی نیسی پا دی جام پا غاخونو کی نیسی پیغمبر علیہ السلام دانوی چی زمان پا سنتو چکو نلگاو او اغا خورا دا مطلبی نده مطلب دا دے چی دم رک لک زمان پا سنتو ادرے گا لکا سنگ چی سڑے دا جام پا غاخونو کی او شیک لک نیسی دا سک لک عمل زمان پا سنتو باندے ہو کئے او پیغمبر علیہ السلام تا فرمائے چی گورے خبردار دا دغ اختلاف پا دور کے و ایاکم و محدثات الامور دا بدعات و نزان اسا تے پا دن کی رزان نوی کارونا با نوردن نکوئے زمان طریقے با نپردے نوی نوی خبری با نمانے آغا زمان زڑے طریقے راونی سے کمی چی زمان طریقی دی زکے مکوئے بدعات چی فا انہ کلو بدعات زلالا زکا ہر یو بدعات گمراہی دا کچھ تاسو بدعات شروع کے نو تاسو بم بلارے شے تاسو بم گمراہان شے نو ہر بدعت پیغمبر علیہ السلام وی گمراہی دا ہر بدعت دا تباہی لار دا تباہی کار دے اگر کا آغا منگو تاسو تخخ کاری پیغمبر علیہ السلام وی زمان طریقی ونی سی آغا با نپرے دی او کسوک دا بانے بدعات کئی نو بدعات با نکوی زکا چی فا انہ کل بدعت زلالا ہر بدعت گمراہی دا گمراہ بشے اللہ رب العالمین دی منگو تاسو لا پسنت دا محمد رسول اللہ بانے صحیح عمل راکی او اللہ دی منگو تاسو دا نبی علیہ السلام پسنت بانے کلکی اگر جنن زمانہ کے کلکی دل گران دی پیغمبر علیہ السلام فرمائے داس دور براشی چ سڑے پ دین باندې کلک پاتی کی دمر بگرانی لکه سڑے جو دور سر کوٹ ک پلاس کرا اخلی خو اللہ دې منگو تاسو استقامت نصیب کی او اللہ دې منگ صحیح تابعدار د محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جوړ کی و اخر دعوان الحمدللہ رب العالمین پر اخر کی اعلان واوری ان شاء اللہ سبا کے خیر د خالی رزدا او سبا زمن کو جمعات کے اتنی بجے بعد ماشومانو د ناظری ختم نئی درے ماشومان دی آگے تب توڑی نہ مولانا شیر حسن سے برازی اود لاہور نمبر از محمد مولانا سے برازی آگے بیان نہ کہیں ٹول مرغور و تاسک چی اب من باندھے اور یا سوکھ گل تناستی ٹول و تداوت دے چی آگے راش و پدے محفل کی شریک شی ان شاء اللہ اللہ بولے پورا پورا جرن اور کی صبح کے خیری اتنی بجے نے صبح خالی رز دو اتنی بجے بن معشمان و ختم نے دلتی آن ٹول و تداوت دے دانش دے ماتا چاویری ماتا چانے دی ٹول مسلمان تداوت دے چغیدے کی شرکت کی گرانو محترم ادن کو دو مولانا عبدالحق سے دزی بیان دا ملاویدو پا تیاس ساتی اشاعت توحید و سنت کیسٹ اینڈ سیڈیز مرکز دکان نمبر 6 شفی مارکیٹ نس سکول گراؤنڈ جہانگیرہ روڈ صحابی پروپرائٹر انور شیر توحیدی موبائل نمبر 0301 57 10 124 ٹیلی فون نمبر 221 790